من مخلص شما از زمان کودکی بودم. سلامت باشید. من از یک سوالی بگیم سکرتی دارم بعداً میدیم البته در این موضوع. وقتی که ناکسه بالازی کس نشست، وقتی که دوستی من با دشمنم نشست. و یعنی از این برمیاد که ولی جان عزیز کم کم شعر هم می نویسم. تاجیک مرد بود مرد بماند، تاجدار و خون سرد بماند. این ترانه مهنیگار برای من تقدیم کرد. مادرم تو ببین گل من عشق چشمه ترم گوهرم، غم و درد و دیلت را بجا میخرم. و میگوید که اولین ترانه‌ای که ولی جان خوانده بودند کدام ترانه است؟ دل از غم و دردی تو بداد آمده است، فریادی دلم به گوش تو به اثر است. Добро пожаловать в радиохолл нового радио. Прямо сейчас. Живая среда. بله دوستان عزیز سلام و درود میگیم با کل یکاتون. امیدوار هستم که همه شما صحت و سلامت خوب هستید. امیدوار هستم که تابتون بریده است. البته خانه طرف هم روزهای اخیر از پشت سرکاری و از پشت مدگی به خاطر باز هم بهبودی رادیوی نو وینک بازم برمیگردد با پخش مستقیم رادیوی نو، مخصوصا در شو برنامه محیط زنده از رادیوی نو. خاطرتان میکنیم که سرپرست کل شرکت موبیلی تیسل است. تیسل نقطه دسترس با دنیای رقمی. و سلام درود میگیم با بینندگان دائمی یوتیوب کانال رادیوی نو. اینک در پهلوی ما در مهمانی ما قرار دارند اکای عزیزی ما، برادر ما، دوست ما، رفیق ما و عزیزی دلهای همه شما. البته اینم ولی جان عزیز. سلام علیکم. یک کفکوبی. من حتی کفکوبی های مخلصان را حس کردم. زنده باشه. تشکر. سلام عرض میکنم با همه شنوندگان و بینندگان یوتیوب کانال رادیوی نو. بسیار خوشحال هستم که راستیگه محیط زنده در کنسرت ها بسیار ما زنده برآمد میکنیم که در رادیو من یکم بار همین در یعنی در استودیو شما من برآمد میکنم. با همین خاطر تشکر برای دعوت. سلامت باشید. بسیار خوشحالم و سال نو به تمام شنوندگان، به تمام مردم تاجیکستان، برای بیرون از تاجیکستان بودگی شنونده ها تبریک میکنم. سلامت باشید. سالی پربارور باشد. انشالله من باور دارم که چگونه که سال 25 در زندگی بسیاری از انسان ها و در عموم برای مردم تاجیک خیلی سال پربرار بود و خیلی سال پرفیض بود و سال 26 هم امید داریم که با همین گونه پرفیضی و پربرکاتی البته که شروع می شود و مخصوصا ما تصمیم گرفتیم که ولی جان عزیز رو در آخر سال 2025 برای شنونده های رادیو نو دعوت کرده باشیم به طور زنده برای ما چندین سرودهای انتخابی اشون رو پیشنهاد کرده باشند. میدونید هدف چی بود؟ هدف این بود که باز هم در زندگی هر یک شخصی که واقعا هم دوست می‌دارد موسیقی را، دوست می‌دارد صنعت موسیقی را و دوست می‌دارد سراینده ها را و دوست می‌دارد رادیو نو را و دوست می‌دارد ولی جان عزیز را، این در زندگیش یک روزی تاریخی شود. زنده باشید. سلامت باشید. باشه. تشکر. رحمت قندیل جان برای این چنین اینقدر تشکیلی نوازنده خدا تشکر کردی، بهترین کار کردی. سلامت باشید و برای بچه‌ها، برای نوازنده ها، برای آمادگیشون، برای آمادگیتون تشکر، برای پیشواز گرمتون سپاس. زنده باشید. سالی نو مبارک باشه. سلامت باشید. و تب چگونه است که ولی جان؟ نسترینی خدا شکر خوب است. خوب است. وقتی که ولی جان مثلا با ما زنگ زد و گفت که قندیل من چه خیلی باز باشم، من گفتم آزاد. به خاطر چی؟ به خاطر آنه که اگر لباس آزاد باشد انسان خودش رو آزاد حس کند. بله و اون برنامه و اون صحبت و اون رقص و بازی باز هم آزادتر می شود. برای همین بگذار که آزاد باشیم. نوازنده آزاد هستند. برادرای ما رفیقایی که واقعا هم تا چند روز آمادگی گرفتن برای این برنامه رو باز هم جالبتر و خوبتر کردن. مطربان بسیار هم پرهنر. اکنون هنرش رو حاضر می‌بینیم. باز هم خوبتر و بهتر برای شنونده ها پیشنهاد می‌کنیم. تشکر. نکه من یک چیز رو باید قید کنم که این سرودای من بچه‌ها
دین قبول کردگی یک روز به آماده خواهد شاید کمبودی ها میشد خد کمبودی شدگی وقت بیان معذرت میخواهیم زیرا که بچه ها سروسی موار در یک روز همه چیز محترم بسیار دشوار است خب به هر حال حرکت میکنیم که برای شنونده ها قابل قبول باشد. من فکر میکنم که بچهای ما بچهای یعنی پرمسئول هستند نوبسته از وقتی کم داشتنشان بله همون حرفیتشان غلبه میکند و امروز بگیم که رکورد میگذارند و امروز اثبات میکنند که مخصوصا اکنون با من مثلا من اونقدر موسیقی رو خوب نمیفهمم نه لیکن برای اثبات کردن ولی جان عزیزов نمیدونم چقدر وقت در کار است به خاطر اینه که ما با صدای ولی جان عزیزов به وای رسیدیم و اگر که آماده باشیم نصرانی ها خوب باشد تبمون بولیده باشد من فکر میکنم که به یگان سوالی زیادتی به یگان پیشنهادی زیادتی ما برای بیننده هایی که بی‌صبرانه انتظار هستند در یوتیوب کانال و برای شنونده هایی که بی‌صبرانه انتظار هستند در تنبشوی راه هستند چون جنبه 30 سال است همه در راه همه در تکوپو همه در رفت و هستند برای این دوستان برای این شنونده های آنلاینی که از تمام دنیا ما را گوش کرده ایستادند در دل خواه گوشه و کنار شب از روز از فکر میکنم منتظر صدای زیبای شما صدای گوشوارم شما هستند اولین سرود کدام سرود است و چی سرود هدیه آورده در آغاز ما میتونیم که پیشنهاد شنونده ها کنیم. تشکر. ما یکم ترانه سرابه میخونیم زیرا که این ترانه از سال 2022 این جانب شنونداش تا امروز زیاد هستند. بله. با همین خاطر با همین شروع میکنیم. سرابه واقعا هم اومن سرودهای ولی جان عزیزов سرودهای شما این نمیدونم من مخلص شما از زمان کودکی بودم. سلامت باشید. من از یک سوالی بگیم سکرت ندارم بعدا میدیم البته در این موضوع لیکن تمام سرودها با دل شنونده ها جا میابند تمام سرودها با دل دوستداران موسیقی خدا رو شکر و این کار هر هنرمند نیست در روی صحنه دوام اینقدر سالهای زیاد با موفقیت باقی ماندن. یکی از سرودهای موفقی که ما و شما همه وقت گوش میکنیم چی در اتومبیل هستیم چی در تلفن موبیلی هستیم چی در کجایی که نیستیم این هم سرود سرابه است. پس عین زمان سرود سرابه با طور زنده در محیط زنده در میدان بسیار هم خرد و یک قوه پرقوه داشته رادیوی نو پیشنهاد شما میشد از طرف ولی جان عزیزов. پس آماده باشید سرابه با صدای زنده از طرف ولی جان عزیزов رفتیم. عزیزی جونم تنها نمانم بدونی تو بودن عذابه رنج و عتابه ورق غمت کتابه انیسی جونم شری روانم دنیا بدونی تو خرابه میسی سرابه ورق غمت کتابه صدای من نوای من برای تو هم آوازی من بی تو شامی من سرانجامی من سرابه صدای من نوای من برای تو هم آوازی من بی تو شامی من سرانجامی من سرابه یک لحظه یکی خوب نداره چون میسه لایق قدری تنی عاشق نداره این سوزی جدایی
از سینه رهایی نداره صدای من نوای من برای تو هم آوازی من این تو شامی من سرانجامی من سرابه صدای من نوای من برای تو هم آوازی من این تو شامی من سرانجامی من سرابه زنده باشید و اکنون دوستان عزیز انا همین گونه صدا و انا همین گونه انرژی انا این گونه قوه میتواند که باز هم اثبات نماید برای اون نفرانی که واقعا دوستدار موسیقی هستید. ببینید الکی من گلوگیر شدم از چی؟ از رقص، از خورسندی و از اون موسیقی بسیار هم پر انرژی و انا همین گونه انرژی زیاد با این نفری که یعنی در پهلوی ما و شما است ولی جان عزیز. البته ما ادامه میدیم باز هم شو برنامه محیط زنده از رادیو نو خاطرتان میکنیم که سرپرست این بخش شرکت موبیلی سیل است و بیاید اکنون گزارش میکنیم نوبت آن رسید که با سوالهای شنونده ها جواب بدهیم، با سوالهای قندیل طاهرов جواب بدهیم و خاطرتان میکنیم دوستان عزیز اون نفرانی که ما را گوش کرده استودیو در تلگرام میتونید که بسیار سوالها رو من قبول کردم. حتما شاید بسیاری هایتون رو سوالهایتون رو پیشنهاد کردن نتوانم عذر میخوایم اونایی که حتی در اینستاگرام با ما پیامک روان کرده استودیو، لیکن کوشش میکنیم تا حد امکان ولی جون عزیز چون وقت کم است با سوالهای شما جواب بگرداند. برای این من کوشش میکنم اما با سوالهای من هم باید جواب بگردونیم اخیر نه تا حد امکان. بله با همون خاطر ما حرکت میکنیم عزیزان دل و شما پیامک خیش رو بنویسید 55 00 55 955 این رقم های تلگرامی ما است و ادامه دارد محیط زنده. اکی ولی جون میدونید من اون سوال از همه اساسی من سیری همین گونه جوان موندن شما در چی است؟ من جوان می من برای چی گفتم مثلا که از کودکی من در مکتب میخوندم و فرض کردم من از کودکی گفتم بعد ولی جون نگاه میکردم تو چند ساله باشی یعنی همین گونه کار ما از سال 2002 شروع کردیم. بله 2002 باشه دیگه الکی 23 سال 23 سال تصور کنید. 24 سال در سال 2002 مثلا من صنف 3 بودم. شما صنف 3 بودم تصور کنید. یعنی ما با صدای شما به وایه رسیدیم لیکن همین ولی جان همون ولی جان سال 22 است کمی هم باشد البته تغییرات است نه اونقدر زیاد بله لیکن همون ولی جان است یعنی همون صدا هست. این چی سیر دارد؟ سیرش همین که خوشبخت بودن در کار، استرس گرفتن در کار نیست، بسیار خواب رفتن در کار. خواب بسیار البته خواب امروی آدم دراز میکند باور کنید. بعد اساسا همین خوردن طعام نگاه کردن در کار. شب خوردن در کار نیست. بعد از 5 من الکه نمیخورم تا ساعت 5 تمام. بعد از 5 من یگون اگر توی باشد مجبور کنند نمیشود. توی بهم نمیخورم. نمیخورید یگان بانکت باشد یگان جا دوستای نزدیک فریاد کنند در این حالت چی؟ یک فکر میکنی اکی خیلی وقتا ها بله چه بنه بله برای خطی دوستای نزدیکی مثال ما هر وقت یه جا نیستیم بعضی حالات ها میشد که در یه جوگی می نشینیم این چیزا و گفتی ایروسا و پلاژ نمیگن چی میگن لیکن به هر حال یعنی در عموم خوراک را قسمت شام حتما که از روی معیار عمومی بگیریم یعنی خوراک نمیخورید بعد از ساعت 5 خوراک میخورم از 5 اون طرف نمیخورم.
خب دوستان عزیز اگر که بخواهید که شما با مانند ولیجان عزیزов مثلا 23 سال در صحنه باشید و همون تغییراتتون همون تغییرات باشد، یعنی از 23 ساله تا فرض کردیم نمیدونم اگر که 23 سال دیگر اضافه شد، من نمیدونم ولیجان عزیزов از چند سالگی شروع کردید؟ از 19. تصور کنید الکی ما تخمین برآوردیم لیکن هیچ باور نمیکنید که ولیجان عزیزов فرض کردیم 40 و 42 ساله باشد. این به هیچ درست نمیگیرد. اما ماتماتیک است، این همش ماتماتیکا حساب میکند. ما باشیم میستیم در جویمون و سین سال وای بله این حساب ماتماتیکی بله و در پاسپورت با پاسپورت بله این چیزا همه دادن در کار نیست. بله برای همین دوستان عزیز فقط یگانه چیزی از هم اودیو که من از ولیجان عزیزов یعنی فهمیدم برای خودم که این نخوردن خوراک، لیکن این کارو من کردن نمیتونم. نه من نخوردن نگفته ایستادم. من فهمیدم بعد از شام خوردن در کار است، نه که بعد از شام حرکت کردن در که خوردن در کار نیست، به خاطر که و علاقه برای خودتون ضرر میبرد. بله خب دوستان عزیز صحبت آزاد است و شما میتونید که سوال آزاد هر چیزی که میخواهید از ولیجان عزیزов بپرسید و ما باشد ادامه میدیم با سوال نوبتی میگذاریم. یک نفر سوال داده است که اولا گفته است که سلام علیکم آقای ولیجان، آقای خندی سلامت باشید، تشکر، خوش آمدید میگیم شما رو، با سال نو تبریک کرده شدن، سال نو شما مبارک شود، زنده باشین. و میگوید که اولین ترانه‌ای که ولیجان خوانده بودند کدام ترانه است؟ اولین ترانه در خاطر است؟ اولین ترانه‌ای که من خودم ایجاد کردم، لیکن من وای خودم نخوندم، دانشجو بودم و بعد تقدیم کردم دوستان به ترانه زندگی است. وقتی که در گریز فرزند از پدر، بله وقتی که تشنه بر خون یک دیگر، لحظه من چنان سوزم از این بیان، ای وای زندگی صد وای زندگی، ای وای زندگی صد وای زندگی، ای وای زندگی صد وای زندگی. زنده باشید، سلامت باشید. واقعا هم باید اینجاش زیباست. وقتی که ناکسه بالازی کس نشست، وقتی که دوستی من با دشمنم نشست، لحظه من چنان سوزم از این جگر، ای وای زندگی صد وای زندگی. یکم ترانه‌ای که من ایجاد کردم، نکه همه خودم نخوندم، توفه کردم همکورسم به و خونده برآمد، نکه و خیلی خید نشد، لیکن فکر میکنم که این صدای زنده که از زمان خوندید خید میشود. من باور دارم، من با این باور دارم. و یعنی از این برمیاد که ولیجان عزیزов کم کم شعر هم مینویسن. بله؟ نه، شعر از استاد جمعه شریفی. آهنگ رو شما آهنگ رو شما تو فکر بهترین یگان مرتبه یگان شعر از خودتون نوشته؟ بله. شعر ادیب جانی من خدا نوشتم. آهنگ ادیب جانی من بله. بعد شاعر من نشان دادیم، شاعر استاد اوزرخش وای کردن، یعنی کمی با ترتیب در آوردن فقط که در آن وقت ایجادیات با آهنگ میبیاد، هم مثلا همون موضوع مثلا با فکر خودم می نویسم و شاعر به پیشنهاد میکنم، و شاعر میتونن که همون چیزی که من میخواهم همون به معنای درست‌تر و وسیع‌تر پرتر نویسم. بله. خب باز هم اینجا یک سوال دیگر شده است از شنونده ها. بیت ما فکر میکنم اکنون خانم جریف دیگر سوال میدید، خیلی سوال ها زیاد هستن که ولی جون باور کنید. یک نفر نوشته است نام من مهراب از ناحیه عبدالرحمن جمعی، بسیار مخلصی ولیجان عزیزов هستم و حتی واقعا این نفر من گفتم به من بنویسید، به من زنگ زده بودند
گفتم من سخت میخواهم که از نزدیک یعنی از نزدیک با آشنایی پیدا کنم و گفتم که حتما من هم این سخنها رو با ولی جان عزیز میرسانم. و از نوحه عبدالرحمن جمعه همگی یگانه سوالی که داشت همین بود که من بسیار میخواهم از نزدیک آشنایی پیدا کنم و دوم این بود که همین ترانه روی خوشت یا روی شوخت، شاید روی چی؟ روی شوخت، روی شاخه باشد، شاید روی شاخه باشد اینجا. روی شاخه بله ما شبه جفتی برگه. با کی بخشیده شده است گفته است؟ این ترانه مهنیگار برای من تقدیم کرد. با شما بخشیدن که مهنیگار این آهنگ رو برای من ساخت، بله و من تحفه کرد. آهنگ مهرنگار شعر از ارزو یوسف. اینو به من تحفه کردن. شما با کی بخشیدید؟ و مثلا همین خیل بسیاری ها هستن که هر یک سرود رو با کسی میبخشن، با چیزی میبخشن. همین خیل عادت در شما هست؟ این ترانه من برای نوجوانا، نو عروسا، دامادا بخشیدم که در شب توی بسیارتر میخونم جفتی برگیم، یعنی معنای جفتی برگ، جفتی گل. روی شاخه ما شبه جفتی برگیم. مثلا همون روز توی با همین سرود زیبنده است و خود که آیا دو نفر یعنی جفت شدن به همین خاطر. خب بگذار که همه وقت همه جفت باشند، همه پهلوی هم باشند و بگذار که اون زندگی که دوست با دشمن میشیند در حیات کسی رخ ندهد. بله و همه وقت همین گونه دوستان با دوستان باشند و دشمنان چشمشان کور. ما باشد گزارش میکنیم بایدوما. خب رفتیم. سرود نوبتی ترانه با من بیمان. با من بیمان. خواندی کتابی بله. خواندی، اینم خیلی شنوندای خودش دارد، خیلی معروف شده است. فکر میکنم الکی از 13 میلیون گذشت. بله من دیدم خیلی زیاد. زیاد. پرسموترای ما بعضی ویا بارین دوزیده نه. خریدگی نه. خیلی خریده نه. بله. پرسموترای یوتیوب ما همش واقعی، بله دوزی نیست. و اینک دوستان عزیز، ما اگر که ولی جان دزدی میشد پرسموترهایش اینقدر سال دوام نمیکرد. این فکت تاریخی زندگی ولی جان عزیز است. و اینک ما گزارش میکنیم نام سرود شکلی درستش با من بیمان. پس سرودی با من بیمان با طور زنده در محیط زنده از رادیوی نو. پس ما رفتیم، شاید همراه ما دیگرها هم در اتومبیل ها برابر ما صدا بکنند و بخوانند. یک جای می رویم، سرود برای شما. یا ستاره چینی شبهایم شود، حکایه بدوری لبهایت شود، اسیری آن نگاهی شیدایت شود، فقط برای این همه با من بیمان. نگیر جوانی های زیبایی از من، نبر ترانه های رویایی از من، نرم به جاده های تنهایی از من، فقط برای این همه با من بیمان. خواندی کتابی دل خواندی، چی خوش بدامی قصه درماندی. خواندی کتابی دل خواندی، تمامی غصه از دلم راندی. خواندی کتابی دل خواندی، چی خوش بدامی قصه درماندی. خواندی کتابی دل خواندی، تمامی غصه از دلم راندی. رفتیم یک جویا. ندیدن و رسیدنی پرتابی من، شکستنی سکوت و شهدی خوابی من، ترانه‌ای دو چشم غرق آبی من، همش به خاطر تو و عشق تو بود. گهی به کوی به کسی افتادنم، با حکم این فتادگی تن دادنم، دو چشم خسته را بره بکشادنم، همش به خاطر تو و عشق تو بود.
کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی خواندی کتاب دل خواندی چی خوش بدامی قصه درماندی خواندی کتاب دل خواندی تمامی غصه از دلم راندی صدایتون خسته نباشد اکای ولی جان و ما باشد باز هم گزارش میکنیم به قسمت دوست داشتنی قسمت سوال های شما. خب سوالی بیاید پیش از آنه که ما به سوال های دیگران توجه کنیم من خودم یک سوال داشتم برای شما اکای ولی جان. سال 2025 چندین سرودهای نو به نو برای شنونده ها، برای دوستداران، برای بینندگان پیشنهاد کردید. برای من جالب است که ولی جان عزیزов در دوام سالهای برآمد از همه سرودی که برای خودش تاریخ ساخت، برای خودش مثلا نزدیکتر بود، برای همه سرود این فرزند است، دیگر فرزند رو نمیشه انتخاب کرد، اما به هر حال با ارکچه داریم که تشکر. کدام سرود برای شما همیگونه است؟ اکنون ترانه هایی که ما زیاد ایجاد کردیم ترانه مادرم، بله، ترانه یاری زرفشانی شعر از استاد لایق شیرالی، ترانه الا شاداب ساحل ها، الا شاداب، من فکر کنم این تاریخی است. بله، ترانه سرابه، ترانه با من بیمان، خلاص ارکه نداریم. ارکه نیست، همش برای من ارکه است. نه که من همین را گفته میتوانم که در سال 2025 ما همراه 5 نفر هنرمندان بله، ترانه تاجیکم این بسیار ترانه موفق شد و من فکر میکنم که از همین خرد بزرگ، از حتی همین کودکچه من 5 سال است، من تاجیکم گفتم البته این یک نشانه افتخار بودن از وطنداری، افتخار بودن از این خیل ملت، بله، افتخار کردن از یعنی این چیز همین ترانه تاجیکم کسی همین گوش میکند البته غرور ملیش بیدار میشد. بله، ما همین به خاطر همین برآوردیم که یعنی پیشنهاد کردیم برای دوستان مخلصان که مردم تاجیکم گفته افتخار کنند. بله، بگذار که همه وقت همین گونه پر افتخار در همه جا بگوییم که ما تاجیک هستیم و شکر میکنیم که تاجیکیم و افتخار میکنیم که از تاجیکستان هستیم و خدا به شکر که این دولت ما روز از روز با یک سرعت کیهانی و خدا خواهد این هم یک علاقه ما دوبای به نزدیک شده هستیم، شهر دوشنبه دوبای به مانند شده است. بله، 5 سال 10 سال دیگه از دوبای میگذرن. خدا خواهد انشالله ما باوری کامل داریم با این صورتی که رفته شدیم. البته سالو منم گفتم میرویم یس تاجدار و خون سرد بماند، همه تاجیک مرد بود مرد بماند، تاجدار و خون سرد بماند، با دلی کشاد و مهر و اعتماد، دوستی اهل درد بماند، با دلی کشاد و مهر و اعتماد، دوستی اهل درد بماند. بگذارم این گونه باشد یک کفکوبی به خاطر این سرود و با همین انرژی اینک سرود نوبتی را پیشنهاد شنونده ها میگردونیم، پیشنهاد بیننده های یوتیوبی میگردونیم و اگر که اومده باشیم
меравем ба қисмати суруди навбатӣ. Кадом суруд мешавад? таронаи тозаэҷоде ки дар консерти шумо хонда будем, ҳамона бачаҳо канта ритмаша дига кардаги ҳастанд. Бисёр хуб. Чӣ кардем? Типа ковер кардан бачаҳо, басанова кардан ритмаша. Беҳтарин. мо бо намуди техно неву, диско неву, бо намуди басанова мехонем. яъне он тарзи пештараро мо аллакай дидем дар Бале, ютуб бале, канал бале, ҳам бале. дар саҳнаи калони яъне маросими ҷоизаспории суруди нав. Бале, аммо айни замон бозам бо тарзи нав дар бале, ин басанови ман худам дӯст медорам ритмаша, ба ҳамин хотир бачаҳо пешниҳод кардам, ман қабул кардам. беҳтарин. бигзор ки ҳамин гуна бошад ва инак дӯстони азиз мо гузариш мекунем ба қисмати суруду мусиқӣ. суруди навбатӣ аз Валиҷон Азизов пешниҳоди шумо мешавад бо тарзи зинда дар муҳити зинда аз радиои нав бо як сабку оҳанги нав. рафтем. ای نازنین بقرار دیگر تنها مگذار ربودی دلم را باره با یک نگاه پرخمار ای نازنین بقرار بیا گیرم بکنار ربودی دلم را باره من برای تو انتظار من تو را بدیدم و دل بستم ساغری چشمات کردم هستم تا که بگانگی میکنی زی من بگیر دستم بیا بگیر دستم من تو را فقط میپرستم ساغری چشمات کردم هستم آخر دیوانگی میکنه دیلم بگیر دستم جان با تو هستم همرازی رویایم بیا همرازی شبهایم بیا وفای دلم را آره باور نداری تو چرا منای دنیایم بیا از بی فردایم بیا صدای دلم را آره نشونمی بی وفا من تو را بدیدم و دل بستم ساغری چشمات کردم هستم تا که بگانگی میکنی زی من بگیر دستم بیا بگیر دستم ای من تو را فقط میپرستم ساغری چشمات کردم هستم آخر دیوانگی میکنه دیدم بگیر دستم جان با تو هستم ساغری چشمات کردم هستم تا که بگانگی میکنی زی من بگیر دستم بیا بگیر دستم من تو را فقط میپرستم ساغری چشمات کردم هستم آخر دیوانگی میکنه دیلم بگیر دستم جان با تو هستم дигар гап, ана ин энержи, ана ин қувват, зинда бошед, саломат бошед.
чаро не бояд анамин гуна ҳар як суруд чанд вариант хонда шавад, чанд намуд хонда шавад, чанд намуд пешниҳоди шунавандаҳо ва бинандаҳо бигардад. пешниҳод хуб буд. бале масалан барои ман писанд шуд. Бигӯем ки пешниҳоди бачаҳо ва пешниҳоди қабул кардаи Валиҷон Азизов ягон яъне тағйироти ҷиддӣ надошт. Ягон масалан мегӯем ки суруда ҷазир кардем. Ин гуна масалан аз тарафи шунаванда намешавад. Аз тарафи ман ҳамчун шунавандаи озод ку охи намешавад ки акай Валиҷон дар рӯзи консерт нақстар буд. Яъне албатта ки ҳар ду қувват боз акнун масалан инҷо асбобҳо ҳама зинда, масалан садо зинда ва умуман беҳтарин буд. Бигзор ки ҳама чиз ҳамин гуна бошад. Инак мо гузариш мекунем ба қисмати саволи навбатӣ барои Валиҷон Азизов. мегӯянд ки барои ба саҳна баромадан бештар ҳаяҷон доред ё ин ки илҳом? Як нафар навиштааст. ташаккур. рости санъаткоре ки ҳунарманде ки вай ҳаяҷон надорад, ӯ санъаткори ҳақиқӣ нест. бале ҳунармандои бузург ки мо ишта нишастем, дуоҳошонро гирифтем, ҳамашонро ман мебинам ки пеш аз баромад ҳамашон ҳаяҷон дастошон як ларза ҳаст. ба ман савола додам ба устод артисти иттиҳоди шӯравӣ, устоди мо, устоди ҳама фикр мекунам сарояндо. бале устоди ҳама санъати тоҷик, устод Ҷӯрабек Муродов. бале ба ман устод ба савол додам, устодҷон наход шумоам ларзед. гуфтам бачаам ӯ ҳунарманде ки ҳаяҷон надорад ва ҳунарманди ҳақиқӣ нест. бале ба ҳамин хотир ин ҳаяҷон албатта мешавад. ҳаяҷон аввал оғоз мешавад, ҳаяҷон ки яъне гунги мешавад, баъд илҳом пайдо мешавад. беҳтарин. бисёрам ҷавоби дақиқ ва бисёрам ҷавоби пурмазмун. ва инак дӯстони азиз, он лаҳзае ки барои ҳамаи меҳмонҳо пешниҳод мешавад, инак он лаҳза ҳам оҳиста фаро мерасад. лаҳза дорем ин ё он. як бозӣ дорем камакак. яъне масалан кӯтоҳ интихоб мекунем. фарз кардем телефон ё бетелефон. масалан шумо якеро интихоб мекунед. ё ин ки фарз кардем хондан ё ин ки масалан нахондан. шумо якеро интихоб мекунед. ҳамин гуна тақрибан дар доираи 10 яъне пешниҳод барои шумо мешавад 10 суол ва шумо ҷавоб мегардонед. тест. омодаем? шунавандагони азиз, рафтем. бинандагони азиз, рафтем. Валиҷон Азизов дар ин ё он пешниҳоди мо ба шумо мешавад. рафтем. якум савол ё ин ки ҷавоб? савол. акун гуфтем кори ман осонтара. жанри ошиқона ё масҳака? ошиқона. мо беҳуда ҷоиза надодем. гитара ё ин ки пианина? ҳарду. яке. гитара. хуб. консерти калон ё клипи мехоста? консерти калон ё клипи мехостаи дил? консерти калон албатта. консерти калон. суруди рақсӣ ё суруди ошиқона? хуб, ин ҷавобаш ҳаст дигар. ошиқона, бале. албатта. акнун меравем. ходок ё бургер? ман ягончо намехӯрам. на ину на она. хуб, ош ё қурутоб? албатта ош. хӯрок дар хона ё дар ошхона? дар хона. дар хона. сафари хориҷӣ ё ин ки консерт дар кишвар? дар кишвар албатта консерт. дует ё солни? солни албатта. албатта солни. акнун саволи 1 миллион просмотр ё ин ки 1 миллион сомонӣ? ман фикр мекунам ки 1 миллион сомонӣ тез тамом мешавад. 1 миллион просмотр. бизор 1 миллион мухлис бошад. 1 миллион мухлиси зинда албатта хубтар аз 1 миллион. ва 1 миллион мухлис ки шуда хоҳӣ нахоҳӣ миллион. хоҳӣ нахоҳӣ мешавад. бале. ва дӯстони азиз, Валиҷон Азизов буданд дар ин бахш, ин кафсубиҳо. бигзор ки ҳамавақт мухлисонатон
همین بود که شما رو انتخاب کردن و همین بود که شما به این مثلا سطح رسیدید و همین است که شما ادامه داده ایستادید. بگذار همیشه مخلصان باشند و همیشه تشکر. صدای ولی جان عزیزов باشد. اینک همیشه رادیوی نو باشد و محیط زنده باشد و تمام هنرمندان در این برنامه پهلوی ما باشند. این زمان فکر میکنم که سرود آخر را برای شنونده ها پیشنهاد میکنیم چون وقتم خیلی کم مانده است و بعدا باز صحبت رو ادامه میدیم. کدام سرود میشود برای شنونده ها؟ ترانه گلی جان که آه، به حد واه، مخلصای زیاد است و متاسفانه ما این ترانه در سال 2017 در کنسرت زنده سرای دیم که همین ترانه فنگرامش نیست، فقط زنده است. فقط زنده است. در کجایی که زنده است همونجا بنام. برای که همین ترانه ما یعنی با تنظیم نداره بردیم، یعنی ارانجروفکا نکردیم. بله همین خودش با طرز زنده کنسرت 2017 برآمد، بعد کنسرت 2022 برآمد، کنسرت 2023 برآمد. همین ترانه فقط همش زنده برآمد. خب بگذار که تا آخر زنده رود. اینک در محیط زنده از رادیوی نو ترانه نوبتی پیشنهاد شما میشود از طرف ولی جان عزیزов در رادیوی نو در محیط زنده. پس یک جای بیاید میسرایم. رفتیم. گلی جان گلی جان من قربان تو میشم، تو بیدار تو بیدار و فرمان تو میشم. تو بلب خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه. تو بلب خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه. رفتیم یک جای. هپا روز و شبی من به یاد تو در گذر است، رخساره تو مدام پیشی نظر است. سنگ است و دل و زی حالی من به خبر است، دل از غم و درد تو به داد آمده است. فریاد دلم به گوش تو به اثر است. سنگ است و دل سنگ است و دل زی حالی من به خبر است. گلی جان گلی جان من قربان تو میشم، تو بیدار تو بیدار و فرمان تو میشم. تو بلم خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه. تو بلم خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه. بدن و چشم سیاه و دجب است، لبهای مهینی بوسه خواه و دجب است. تو خود عجبی طرزی نگاه و دجب است. در حسرتی روی تو بیت سوزم تا کی سوزد عجبا روی چماه و دجب است. ای گل بدنم ای گل بدنم روی چماه و دجب است. گلی جان گلی جان من قربان تو میشم، تو بیدار تو بیدار و فرمان تو میشم. تو بلم خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه. تو بلم خنده مستانه بر زلفی که جوشانه گردی گل و مرجانه زدی شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه، شدم دیوانه. سلامت باشید، زنده باشید. واقعا هم گلی جان ها به خاطر شما بود. این تمام جان های ولی جان عزیزم. و اینک دوستان عزیز اکنون ما
ба хотири чанд суоли шумо албатта идома медиҳем ва инҷо як нафар навиштааст ки салом алейкум. бисёр ансоли ҷолиб аст воқеан. Навиштааст: акай Валиҷон, хуш омадед ба радиои Нав. ва баъдан мегӯяд ки то имрӯз кадом саҳнаро фаромӯш намекунед? то имрӯз ягон саҳнае ҳаст ки масалан дар таърихи зиндагиятон, хоб албатта хай суруди Нав ин яъне маросими ҷоизаспории радиои Нав ин таърихӣ буд. инро мо фаромӯш намекунем, лекин инро нагӯед баҷуз ин кадомаш? рости гап Яъне- барои ман ҳамаш азиз аст, ҳама саҳнаҳо. масалан ягон баромади буд ки ҳеҷ вақт фаромӯш намекунед? баромад умуман дар ин консертҳои зинда ва кайфияти худашро дорад ва ҳеҷ вақт фаромӯш намекунем. бале, яъне дар саҳнаи зинда Валиҷон Азизов ҳеҷ гоҳ он саҳнаҳое ки ба таври зинда баромад мекунад фаромӯш намекунад. шунавандагони азиз, махсусан муҳити зинда аз радиои Нав низ фаромӯш нашаванда аст, набошад? дар хотираи бале, саҳнаи хурд ва пурэнерҷӣ. инак ман мехостам баргардам ба давраи кӯдакии худам. дар он ҳолат шояд ман он қадар кӯдак набудам, чун вақти авҷу хуруҷи ҷавонӣ буд ва суруде ки масалан дар он ин гуна масалан клипҳо ҳам кам буд ва вақте ки клипи яъне чӣ дунёе, суруди чӣ дунёе клипаш пайдо шуд, ман гуфтам ки мешуд аста ҳамин хел клип кардан, ҳамин хел масалан бале, масалан соли 2007 тасаввур кунед, ман аллакай яъне ҳис мекардам ки гап сари чӣ меравад. ва ҳамин гуна баҳсо ба худам пайдо шуд ва гуфтам ки шояд ина танҳо Валиҷон метавонад кардан дар он шабрӯз. хеле ба дасти тамоми мардуми деҳа расида буд ки он замон видео ба даст расидан хеле мушкил буд. телефонҳо ҳатто масалан телефонҳое буданд ки аммо мо гӯш мекардем, тамошо мекардем ва ин клип, ин идея, ин суруд дар умум чӣ гуна пайдо шуд, чӣ гуна бо кадом, ба хотире ки дар хотири ман бисёр нақши бузург дорад. таронаи чӣ дунёе оҳанги худам аст. чӣ дунёе чӣ савдое намедонам мани ошиқ чӣ савдое намедонам. тарона аз устод Озарахш. баъд клипаша Фаррух Ёрматов ба навор гирифтан. ин ҳамаш идея ҳамон Фаррухҷон аст. зинда бошанд. Фаррухҷон зинда бошанд. дар куҷо ҳастед моро агар мешунавед пас зинда бошед, чун боз моро овардед ба хотираи соли 2007. хеле масалан ман барои чӣ гирди ин атроф масалан зиёд мехоҳам суҳбат кунам, аммо ин дар пахши мустақим имконият намедиҳад албатта барои ин баҳсҳо, барои ин суҳбатҳо. лекин умуман ин суруд фикр мекунам баъд аз ин ин гуна клипҳо зиёдтар шуданд. баъд аз ин клипҳо масалан вақте клипи шумо баромад, баъд аз ин дигар ба ҳамин сабк зиёд клипҳо шуд, аммо ҳамон эҳсоси аввал, он эҳсос фаромӯш нашаванда буд. бигзор ки ҳама сурудҳои шумо ҳамин гуна таърихӣ бошанд ва ҳамин гуна шояд дар қалбҳои он ҷавонҳое ки ин шабу рӯзҳо шумо суруд ба хотирашон месароед, анамин гуна ба монанди соли 2007 ки дар мо 6 аст масалан, ҳамин гуна дар қалби солҳои бачаҳои ҷавонҳои 2025 ва 2026 ва 2000 масалан 24. бале. ва инак агар ки боз ҳам дар охир гуфтание дошта бошед барои масалан шунавандагони радиои Нав, боз ҳам сухан аз қаҳрамони имрӯзаи мо. соли нави 2026 барои тамоми мардуми Тоҷикистон бурдборӣ бошад, саломату сарбаланд бошанд, тани гармашон ҳеҷ вақт дард набинад, дар сухони пурнозу неъмат ҳама вақт дар рӯи мизашон ҳувайдо бошад ва тамоми дунё сулҳ шавад, ҷангҳо бардошта шавад ва бо чӣ мегӯм, Тоҷикистон ба пеш. Тоҷикистон ба пеш. бале. Тоҷикистон ба пеш. бошад ки чунин бошад. бошад ки чунин бошад ва бошад ки корҳои тамоми мардуми тоҷик монанди соли асп, монанди асп давад. тездаву пурқуввату пурэнерҷӣ бошад. пеш равад корашон. бале. мо ҳам ба ин гуфтаҳои Валиҷон Азизов ҳам шарик ҳастем. Валиҷон, пеш аз хайру хуш ман фикр мекунам ҳамун бисёри он нафароне ки дар инҷо дархост хеле зиёд шудааст. ман ба ҳамон хотир пурсонам суруди модар. суруди модар, бале. модарам.
این سرود در قلب‌های همه بچه‌ها ما که گوش تیار کن. کردگی نیستن و خیلی میتونیم به بچه‌ها بگوییم لیکن به هر حال ایمپروویزاسیا بسیار خوب است. بچه‌ها در ایمپروویزاسیا فعال هستند. ردیز آماده؟ حتی اگر 4 مصرع هم باشد کفایه است برای مخلصان. نه الکی معلوم کی مینوازم. الکی معلومه. رفتیم پس سرود مادر. بالاگردانی من باشی همیشه، جدا از تو دلم آرام نمیشه. تمام عمر من بندی نفس ها به قلب من زده عشق تو ریشه. گلم جانم عزیز آسمانی، توی تنها امیدی زندگانی. خدا عمر مرا بخشد به جانم، بگیر جان من تا تو بمان. مادرم تو ببین گل من اشک چشم ترم، گوهرم غم و درد و دلت را با جان میخرم. مادرم تاج سر، مادرم توی تنها پناه و توی یاورم، سرورم تو مهری اول و تو مهری آخرم. مادرم بالو پرم. لا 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 لا. وجودت مادرم عطر بهار است، دلم از عشق پاکت بیقرار است. نباشی تو شبت تاریک و خاموش، همه خورشید و مهتاب و ستاره. دلی تو همچو دریا بیکرانه، نوایی الله‌های عاشقانه. شده کامی من است یادی تو شیری، قدمگاهم بهشتی جاویدانه. قدمگاهم بهشتی جاویدانه. مادرم تو ببین گل من اشک چشم ترم، گوهرم غم و درد و دلت را به جا
تو ببین گل من اشکی چشم ترم گوهرم غم و درد و دلت را غم و درد به جان بخرم با جان بخرم مادرم بالو پرم بالو پرم. سلامت باشید واقعا هم صدایتان خسته نباشد و بچه‌ها نیز بسیار هم از این عهده کار به هر حال برآمدند و من فکر میکنم که در برابر اونه که ولی جان عزیز خودش هم لا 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 وقتی که کمک میکردن. البته ما میدونید وقتی که مادر است، وقتی که مهر است، وقتی که محبت است، وقتی که یعنی سینه رحم است، در اونجا حتما موسیقی تولید می شود. ما هم 4 مصرع گفتیم، بچه ها هم تولید کردن، بچه ها هم کوشش کردن تا اینکه تا آخر پیشنهادی ما بکنند این سرود را و شنونده ها نیز یک استراحت خوب کردند، یک حلاوت خوب کردند و من باور دارم که به همگان پسند شد این سراییدن ها، این سرود ها و بگذار که همین گونه همه وقت صدای فورامتان خسته نشود، بگذار که همه وقت در روی صحنه بزرگترین دنیا باشد و پهلویتان البته تمامی دوستدارانتان باشند، تمامی مخلصانتان باشند. پهلوی شما رادیو نو همه وقت هست و خواهد ماند، در کجایی که باشد ما پهلوی شما هستیم. اینک دوستان عزیز، شنوندگان گرامی، با این سرودی بسیار هم پر انرژی که بخشیدیم برای تمامی مادرها ما خیر خوش میکنیم. خدا نگهبان. سلامت باشید. بار دیگر سال نو شما مبارک باشد. تشکر برای دعوت ما را قبول کردنتان کیوال جان و همین گونه به انجام رسانه خاطر رسانه میکنیم که محیط زنده بود پیشنهاد شما شنوندگان عزیز رادیو نو، سرپرست کول شرکت موبیلی تیسل نقطه دسترس به دنیای رقمی. ما خیر خوش نمیکنیم تا فردا صبح. خدا نگهبانتان باشد. قندیل طاهر بودم، پیشنهاد یک شما کردیم محیط زنده رو با ولی جان عزیز.